علم کا السلام علیکم نما خدمت ٹی گل براوی جام شروع نیت کن گٹی کل براوی قوم تنا انینا ہمدرد آتے دا عرض کے با کہ 5 اپریل دا سخوٹ کو بن گٹی انشاءاللہ دا سال 5 اپریل براوی نا قومی دے اور براوی نا 30 سال حکومت پھلنگا پھد تینا خان بجار خان نا تاج پوشی نہ دے او کا پد بجار خان تیب سردارات تاج پوشی دستار کرے تو برائی تا دستار نہ دے ولا سرداک تیب چکری تے دستار کرے تو ننا براوی ارا کھل ٹکا کرے او کھلنا کبھی لگاتا او تارا ٹکا کو افتا کھلنا دستار بندی مسک تو دا دستار بندی نا خوشی ٹی براوی چاپ خلق رکھ خوش مسرک اور تینا ارا افتا شہیدہ کسر ہوتا انارک قبرستان ٹی کبتا تا دعا خوارک اور غریباتا خیال داری کرے اسپتال ٹی مریضات انارک کا پد دا رسم ہر سال مسک اور ہر سال اراڑے سردار کی ارے فوت کرے کا یا خان فوت کرے کا یا خان شہید مسکا تو دا پوسکنا دستار بندی نا سلسلہ مسکا اور دا برائی تیٹی اینویس کارے مگر دا سلسلہ 1930 ٹی کے ارے خان اعظم خان ارا وقتا انگریز زبردستی خان جوڑ کرے تو براوی دانا بائیکاٹے کرے اوکا پد کی ارے براوی دانا تینا دستار بندی تے کرفتا وسا تاکہ پاکستان جوڑ مس اوکا پد 1955 کا براوی تینا قومی جدوجہد ٹی سرک کو دا دستار بندی تا سلسلہ بند مسو اوکان گوڑ دا سلسلہ ولدہ کی ارے شروع کریں گا اور سراوان جلاوان نا ارا چیفا کا سرک اوف تینا علاقہ ٹی شروع کرے تاندن ارا خان خیل کی اسک اوف کم اوف تیم کی ارے دارا سمٹی آوار کریں گا اللہ نے میں کھلی سلامت کے اللہ